خب که باشه. درود وطن و درود هموطن. امیدوارم که همه کس خوب، صحت، سلامت و سربلند، خانواده هم باشه. و دوستای عزیزم، خدمت و بگیم دستگیری شما نه برای من بلکه برای آینده فرزند خود، آینده وطن، این یک چیز است. یعنی که اگر که برای خطونی را یعنی که مهم دانین پدیلیت کردن همین نوارا تو که دیگر کس ببینه و فکر نظر خودتونه زیری کامنت همین نوار نوشتن است. هموطن عزیز، دیگر از این بیش خدمت شما یعنی که لازم نیست. این قدر خدمت اگر کنین همین نوار مادام است شما بگیم که دوال روزی و نیشتیگل میشه و همش راستی. یک نوار کوتاه‌تر تماشا کردم. امام علی رحمان نصیحت یا که وصیحت کرده است سالدات. فکر کنم که از نصیحت ده از او وصیحت ده داخل میشه برای که وقتش کم موندگی است و انسان یعنی که او چیز وصیحت میشه و نه نصیحت. برای سالدات یعنی که سربازی تاجیکستان راست مونده درباره قصه سالهای 60 یعنی که درباره قصه برادرش حرف میزنه. بگیم که برادرش در غریبی وفات کرد و بگیم که او را کسی یافت نشد که او را گرفته بیاره وطن یعنی که تاجیکستان. ما خودمون هیچی نداشتیم و از نداشتن یعنی که در همجا دیگه در خاک سپریدن. ما رفتن نتونستیم و یکون کار دیگه پرده نتونستیم. از روی نقل میگیریم برادر او خدمت میکرد در یعنی که از روی همون تاریخ برادرش خدمت میکرد در لیووف یعنی که این منطقه قرار دارد در اوکراینه، اما برادر او خوک شدگی است در بلاروسیا. در اینجا یک سمنیتلنی بگیم که یعنی که یک وپروس پیدا میشه که یعنی که برادر او در اوکراینسکی تریتوری SSSR اوکراینسکی تریتوری SSSR خدمت میکرد. لیووف یعنی که سرحد حاضره با پولشا هست یعنی که در اینجا خدمت میکرد و با گفت نقل او انسان ها که بگیم که از تاریخ او انسان در آبوزی میکنه و همونجا میبره یعنی که یک نمیدونم بسیم به دست کانال برد آبوزی میکنه میبره. خب برادر او بگیم که در بلاروسیا گرشیدگی است یعنی که مسافه خیلی دور است بین لیووف و بین با جایی که برادر او گرشیدگی است بگیم که خیلی یک منطقه یعنی دوراندراز است. تیمبولی سالهای 60 حاضره برای رها نیست یعنی که او را یا با ورتالیات بردگیان یا با سمالیات بردگی هستند. حاضره برای رها نیست یا که تانکا دا بار کردگیان تانکا قطی تپید کرده همون درون لیسو قطی جنگل و قطی بالاتو قطی گذاشته رفتگی در اونجا گور کردگی است. خلاص این طرفش مهم نیست برای که هم SSSR است. و طرف دیگر هم SSSR است یعنی که بلاروس که SSSR و اوکراینسک SSSR هر دش یک زمین است یک منطقه است اصلا میگیریم. اما مسافه شون یعنی هر دش یک دولت بود وقتش. سالهای 60 میگه امام علی رحمان یعنی سالهای 60 خودتون میدونین تکنیکایی چیزو خیلی یک مشکلی داشت که این مسافه بگیم که خطا نکنم اینترنت دا ببینین 1000 کیلومتر مسافه زیاد است یعنی که 1000 کیلومتر مسافه زیاد برده در اونجا گور کردگی. شاید همون وقتا مزار سالداتو همونجا بودگی است. این خیلی هم شیدن ممکن است یعنی که هم سالداتوی که یگان حادثه میشه میبرن در همونجا گور میکنن. انا امام علی رحمان من از گپش یعنی کم ترک کمین تیروت کردنی هستم گپ امام علی رحمان. سال 60 میگه ببینیم سال 41 45 وقتی که سالدات وفات میکرد یعنی با او خط سیاش روان میکردن یا مردش هم روان میکردن اگر میشه. سالهای 60 50 60 این سالهای 60 خیلی بگیم که اوج ترقی یافتن SSSR بود یعنی عین اوج گرفتن SSSR بود.
агар мо нигоҳ кунем аз тамоми минтақаҳои азия ё ки аз дигар ҷоҳо аз Кавказ дар ӯ соли замон мурдагӣ солдата яъне хеле дар аз ҳисоби давлат бад солдата мурдаша бурдан ё ки овардан. ӯ вақто и хеле замоне набуд ҳозира бар ин ки дар интернет бибироӣ бигӯӣ ки наҷа бародари тоҷик мурдааст, илтимос пул ҷамъ кунем, мо гироб кунем, бирем самолёт хати договор кунем, роӣ кунем бирава. ӯ вақт ҳеҷ ҳақ надошт яъне ки ягон кор куна. яъне Эмомалӣ Раҳмон қоқ историяи ҳозиразамона гирифта ба замони ҳамун вақт монтаж карда истодааст ки мо пул надоштем ва касе ба мо ёрдамам накард. бибинед, ва дар ӯ соли замон аз ҳисоби ҳамун СССР ҳамун давлат ҳамаи ҳамин расходҳо дода мешид. агар ки гарчанд мехост ки Эмомалӣ Раҳмон ё ки очаи ӯ ё отаи ӯ ё намедонам дигар инсон акаи дигариш додари дигариш во мехостанд ки биёянд яъне ё ки баранд яъне ки фақат як ариза дар кор буд. инҷа як ҳолат мешавад, инсонҳое ки соҳибошон ёфт намешаванд ва онора шояд ҳамун одамое ки соҳибош ёфт намешавад ҳамун мазор қарор дорад дар Беларусияи имрӯза. яъне ки соҳибаш пайдо намешавад, нест соҳиб, надорад соҳиб, сарбоз мурд, соҳибша намеёвад ва ӯ сарбоза маҷбур мешаванд дар як ҷо гур кунанд. яъне ман фикр мекунам аз нигоҳи ман ҳамун соли замон хеле ҳама Эмомалӣ бигем яъне ин нишонаи як инсони беақл, бемафкура, бесавод будани ҳамин инсона то ҳозира нишон метада, то ҳозира нишон дода истодааст ки сини як сарбоз мега ки ман шидан дар кор нест, яъне ту набояд ман шавӣ, яъне як сарбози Тоҷикистон будара гуфта истодааст. хоб обратный савол метем Эмомалӣ Раҳмон чӣ қадар тоҷикистонӣ дар инака дар вақти СССР як бародари тиқ шояд хок шидааст дар мулки бегуна, аммо чӣ қадар фарзанди тоҷикистонӣ дар 30 соли раҳбарии тиқ хок шид дар дигар кишварҳо, яъне дар Россия. дар Россия мазори тоҷико пайдо шид ва чӣ қадар инсон ин ватана тарк кард дар 30 соли раҳбарии тиқ. чаро як бародари хита ту дар назар мегирӣ ва бародари тура наёвардиян то имрӯза ту абижини дар халқи Тоҷикистон ҳастӣ, ки дар ҳолат ки халқи Тоҷикистон бародари тура армия наёварда, ӯ вақт власт СССР буд, Кремл. имрӯзе ки ту яъне як чучулаи Кремл бозӣ мекунӣ ку, як чучулаи ана ҳамун Кремла соҳибои пештараш и патонкашай Путин озер ҳамун программара анаму чучулае ки ҳастӣ анаму қадарои пештарат яъне чучуларонои пештара бародари туро овардан хизмат ва вафот кард. ва имрӯзе ки ту чучулаи ҳамо ҳастӣ ҳамуно яъне бародари туро набурдан. ту чаро абижин дар мардум ҳастӣ дар инҷа? ё мисли имрӯза бар ин тоҷико аблава када аката бурда буданд. ӯ коре ки ту карда истодӣ, фарзандои тоҷикоро аблава карда бурда дар хизматҳо кишта шида истоданд. чӣ қадарҳош? ё ҳамун замон шояд тоҷико аблава када бурда буданд, тоҷикистониҳо акайтра роӣ кардан уҷа кишта шид. чаро ту абижини дар сари ин мардум ҳастӣ ки гӯё ки ин мардум тура пул надоданд, гӯё ки мардум тура ёрдам накарданд, гӯё ки халқ бародари тура мурдаша наёвард. дар ӯ вақт ин чизҳо вуҷуд надошт, техника вуҷуд надошт, яъне камбудӣ ин чизҳое буд ки монед ана ин чизҳое буд ки гӯем як ҳукумат танҳоиро иҷро мекард. танҳо ҳукумат метавонист ки чизаи байрақи Тоҷикистон байрақ монем дар
ایرا کرمل باید اتویچاد میکرد. وقتی که دودار ترا گرفتن یا کای ترا گرفتن رفتن جوابگری کرمل بود نه تاجیکستانی ها. اگر مثل امروزه ابلاوا میکردن مردم تاجیکستان و دودار ترا مجبوران روی میکردن در خدمت اکتا در وقت ابیجات سمه کدی میشید تو پاجیزین یک ابیجینی میتوی میفهمی میره تو پاجیزین یک ابیجینی و تو خودت امروز چوچلای همو کرملی که مرده اکت نه برده نتونستن ژیلت کردم پولا مرده اکت برا برای همو امام علی رحمان یا که بگیم که مردمی عزیز این گپایی که گپ میزنه امام علی رحمان اگر نگاه کرده بیستی که واقعا هم که یک ابیژنس داره یادم خفه هست یک ابیشکا میدونی نمیره ابیژنی انسان هست حتی گویم یگون اکای کرمل خدمت برده است در اوجا مرده است پس این صاحبش نشید پیدا نشده گرفتن بردن در بلاروسیا گور کردن و میتونستن در همین اوکراین گور کنن یا زمین نبود اوکراین در گور کردن چی به این بلاروسیا بردن значит صاحبش پیدا نشید همون وقت شما را پیدا کردن نتونست شاید همون وقت بدگی همون مثل خودت انسانای ابیژنی در ولاست بدن در ولاستا بدگی انسانا همون ابیژنی ها شاید نگفتن شما دا خبر ندادن اتویت دادن در روسیه خط پیسمو دا که نیافتیم خونگیشون نمیدونیم کجا دا کچونیکن نمیدونیم در کجا قرار دارن خیلی گفتن بگیریم برای نمو مزار غریبو دا گروش کنه ایتاری مزار غریبو در خودی وسی هم در کی خوجم منجون است مزار غریبو ای هم مای جای همو منطقه که جای دا بود هم وقتش دا پلین گرفته روی کدگی نیم سو بدن دیگر انسان ها بدن که در قشلوک ما هم یک تش بود و وفاد میکردن میوردن در هم مزار ای خوالینگ ای مومینو بود بگیم ای قرغان ای همه جایی که میمورد همون مرده را آورده در هم مزار غریبا میموندن همون جا است مزار غریبا شاید همین سیتواسیا شدگی است این خلق در اینجا پریچوم است یگان انسان همه امام علی اینترویو بگیرین کی خبر یافتی اکد مردگیشه یک سال بعد 2 سال بعد 6 ماه بعد کی خبر یافتی اکد مردگیشه شاید بعدی گور کردن تر خبر دادن که اکد مرده و برای آمدن تر مادر تا به سر قبر اکد و غیره ها ای SSSR جواب بود خلق تاجیک نه تاجیکستانی جوابگو نبود در این چیز تاجیکستان اگر مستقل میبود امروزه بریم و میگرفتن رایش میکردن در اونجا میگفتیم ها تو مثال گناهگار است تاجیکستان اما تو چه بیژنی اینقدر چی اینقدر میگو اکای ما مرد چیز حیات نموند حیات دوام داد و چی نافی تو در اکای تو بستگی بود اکای ما مرد اکای ما اشیبکای تو مرد برای چی؟ برای که کسل بود مجبور میشید روا در روسیه کار کنه مجبور میشید در خنکیا کار کنه پنسیا نمیگیرید پایین نست بگی مای بود تبابت کردن در به پول تبابت نبود در وطن ما به پول تشخیص نمیکردن همه پولاکی بود برای که تو همین سیستم را ساختی همه همین شرایط نبود و همه انسان مرد پسلدنی با بردن آدم کسلی را زدن چند بار در عدلتون نه امروز 1 سال رو نمیشه و روزی جان دادگیش اکای من مرد این اشیبکای تاست اشیبکای سیستم های تاست خلق نه اما وقت ساعتش میشه ما پتینود میکنم هر یک انسان سیستم ها بدگیره هر یک انسان سیستم ها بدگیره ما پتینود میکنم کار کردن نمیتونی کار نکیچ که ترا مجبور نمیکنه در اونجا بیستی پرزیدنت شوی نک کار
من نمیتونم ایوداش نمیبرم نمیکنم. بیای ایوداش میبرم انسان بیا کار کنه. برای همین مال رحمان ابیج نشه جورا. انا اکای مامور جیزن از تناویت نکرد. ما زندگی کردیم. جیزن همون وقت از تناویت میکنه که کی نه سرت از تناویت کنه. تمام. اونم روز برای تو حیات تمام میشه. حوزی رستم هم بمبرات زندگی میکنی. عزیزمو بمبرام زندگی میکنی. اوچت هم مرد، اوتت هم مرد، اکت هم مرد. اینای اکت هم مرد. همه مرد. حیات هیچ وقت من نمیشه و این افسانه را کو بگی دور پرتو که مرا اکم مرد من شکسته نشیدم من آمدم پرزیدنت شدم این افسانه تا یه طرف ما و این سرودی توتیکال توتمونیکال در گوش سالداتا خوندن یک سالدات هم مونده در بولوش وقتا سریوز نگرفته من هیچ که یاردم نکرد کی تو یاردمت کنه چی به یاردمت کنه اینو زیما دا هیچ که یاردم نکرد ما میتونستم که پیشتر مازش نبودگی دا پولی کلان در کار بود اورم تبابت کردن دا ما هیچ کم نپرسیدم و هیچ کم خفه نیستم و هیچ که دولجنم نیست که برای تبابت یکی ما پول جمع کنم میفهمی میرم و ما پول نداشتم در خوجند همونجا گروش کردم و پدرم هم خیلی شد هیچ که یگان تاجیکستانی ما دا دولجن نیست ما دا پول جمع کنن مرده اوتای ما را برن کلوب مرده یکی ما را برن کلوب اینجا هیچ که دولجن نیست دولجن حکومت های سیستم های حاضره ای دولجن های کارا میکرد نیکی نکرد جوابگو کی است انسانایی که نمی از همون روی دکمن میبرداریمش کی در همی ساختارا کار میکرد همه اینا ما جوابگو خلقی ها دی چی جواب بتاته دا چه ابیجنگی میکنی در خلقی ها دی خلاص دوستای عزیز این افسانه امام علی رحمان است این چندین برشیدی افسانه شد خونده استوده است و تا این روزه تاریخ مردن اکا شکو گفته نمیتونه چرا اکا در لیوو مرد در بلاروسیا گور کردن چرا اکا در اوکراین مرد در بلاروسیا گور کردن و انیق حجت یگان فکت یگان دلیل یگان چی نیست کدام سیتواتیش میدونی نمیره برای که آشکار گفته نمیتونه چی شدگی است بله ها حادثه شید زدنش کشتنش نمیدونم آوده مرد نمیدونم یگان پریداتیلی دا قپیدن را بگیم نکازات کردن کشتن نو پا فکت پا دلیلو اکا حضیره که میگن در لیووف دا آو مرد хорошо چی گب نداره اما در بلاروسیا چی به او را گور کردن سوال برای مردم میوید چی به در لیووف گور نکردن در اوکراین گور نکردن سالدات که در اوکراین میبرن میگیرن میبرن در بلاروسیا گور میکنن اینجا تنها یک ورسی است همون چیزی که صاحبش پیدا نمیشه و مزار غریبا است میبرن در هم مزار غریبا گورش میکنن برای که صاحب ندارن شاید سپروس دادگی هستن تاجیکستان دا یعنی که تاجیکسکی SSSR دا سپروس دادگی هستن او گفتگی نیستن یودا نخرین در کره گفته اتفیت دادگی که نیست صاحبش همجا ماننش صاحب نداره خلاص گرفتن بردانش در بلاروسیا گور کردن ای بلاروسیا پریدگی ای اوکراین پریدگی سامالیوت در بلاروسیا تاجیکستان پریده نمیتونه تاشکند پریده نمیتونه میتونید نیکی نبردن اینجا فقط یک چیز است که سپروس جواب اومدگی نیست صاحباش نیست امام رحمان ابیجت کردن یک ابیجی نشیده گشتن در این سین سالت نیستویتای اینه اکای دیگری تا کی کشت در دچه رفت دیلش زد مرد دخترت کجا بود پریزیدنت بدی ایرا کی استروید کرد ایرا یعنی بگاپایی که رستم را استروید کرد دخترش سنیمت کرد امو روز و میدونست که اینه اکات کسال دیل داره ابیجنی نیرم گب زوخی چی با اکات که پستایان دختر قطی میگشت پستایان اخران قطی میگشت چرا کجا شد اخران دختر همون مومنت دیل اکات میقپا هیچ که در پیشش نیست میمبرد ابیجنی دیدی
اینم خیلی از دوستای عزیز این یک انکدوت خون است برای انکدوتای امام علی رحمان گوش نکنین. این واقعا همینمی سخناش اینمی رفتاراش نشون میده که این انسان یک ابیژنی انسان است. واقعا همین قدر تاجیکستانی در غریبا مرد پدن اینمی تو باید اینمی را می آوردی، تو باید می آوردی. ایره خلق پول جمع نمیکرد، نه که تونستگیش خلق آورد، باقی موندهش موند رفت به صاحب. این قدر خلق قضی از کی سپروس کنه فرزندوشه یک اکایت بود، نه که 10,000 زیاد مرده تاجیک در این 30 سال در خاک روسیه و در خاکای دیگر گرشید. آخران مرده که آوردنش کرونا ویروس ده خشی من است، آوردنش تا سرحد ازبکستان در تاجیکستان. ببین قزاق سر داد، ازبکستان سر داد، ازبکستان لبی سرحد سر داد، تاجیکستان مرده تاجیک قبول نکرد. ایرا کی سپروسه کی جواب میده؟ ایرا در ازبکستان گروش کردن، گفتن کرونا ویروس های ما ایرا قبول نمیکنیم. صاحباشون رفتن در لبی سرحد زاره کردن که مرده مونه بگیریم. ازبکستان سر داد، در بالای ماست مرده موند، در بین دو سرحد مرده موند، تاجیک قبول نکرد. اینا کی جواب میده؟ امام علی رحمان. بیا دور نمیریم، از خود یعنی دنگره خط است، از او طرف ترش غرغره، پوشین، لواک، این همی جوابت او خود دور نیست. اینا جوابش کی میده؟ که مرده تاجیکستانی میآید در لب سرحد، سرحدی تاجیک قبول نمیکنه. قزاق سر میته، از روسیه میبرورنش سر میته، قزاق سر میته، از این طرف قزاق سر میته میبروه، ازبکستان قبول میکنه مرده را، راه قطی میگیرن میورن. ازبکستان بروردن ده اجازت میته تا لب سرحد تاجیکستان میبروه، از سرحد تاجیکستان، تاجیکستان قبول نمیکنه مرده را، میستن همونجا تا شوا برد نمیدرورن. ازبکستان دیگر طاقت نمیشه، بعد یه روز دیگه میسته دودا میکنن، در همون ازبکستان گور کردن. جواب ایره کی میته؟ امام علی. ایره پدر مادرش ایکی سپروس کنه. تا امروز مرده اکتا که کرمل برد در اونجا کشتگیش است، تا امروز همون 30 سال میشه و قصدشه ملت تاجیکستانی گرفته است، یعنی از مردم تاجیکستان قصد گرفته ایستاده. 30 سال میشه و در یک مرده اکت شاید 10,000 مرده دیگر تاجیکستانی از خاک بیرون خواهد کرد. تو پای نه قطعی فکر که امام علی تا دیستیتی نه یکون گرم سیاست هم نمیدونی، تا یک قلی نمی بینی که آوردنت نمیدونم، پروستا کرمل دکو دوب نست رنگی تو باری تو پایا تو دادن خلاص. و تا امروز عروسی کرمل شدگی باز هم ملت کشته ایستادی، ملت در بدر کرده ایستادی. کدامی که حقیقت گپ میزنه، کمبودی را گپ میزنه، او برای تو تروریست، خائن ملت، خائن وطن، 4 تا رقاصای دیگه تا درمو پیشت گرفته، اگه رقص بازی کرده فقط اینمی مردم کشی. 30 سال شد میکشی، 30 سال شد مردم در بدر میکنی. برای چی؟ برای که یک هیت را کرمل خدمت برده در اوکراین کشته، در بلاروسیا گور کرده. سلامت باشین دوستای عزیزی. انکدوت امام علی رحمان است. واقعا هم اینمی سخنان نشون میده که انسان ابیژنی هست، واقعا ابیژنی هست و این کیف میکنه، این مزاخیست شدگی است. این کیف میکنه در حالتی که تاجیکستانی کو در بیرون عذاب بکشن، بمبرن، نابود شوند کو، این توها زیرا کو برای هم مرده اکش کو هم تاجیک کش در بیرون کو حالی هم دیلش خنک شدگی نیست، حالی هم دیلش خنک شدگی نیست. میدونید این خیلی ابیژنی است. سلامت سربلند خانواده باشین. فکر نظرتون زیر کامنت انتظار میشم.